السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أصدقائي صديقاتي التلميذات، في حصة اليوم سننجز الصفحة 47 من كتاب Mes apprentissages en français du 4e année d'enseignement primaire, l'écriture copée. Alors, la deuxième unité, la vie culturelle et artistique. Alors, repasse sur la lettre A. إذا في هذا الدرس غتكون عندنا la lettre A. هنا السؤال الأول. إذا repasse يعني أعيد كتابة الحرف A فوق هذه النقط. إذا concernant la lettre A كنطلعو به 3 interlignes. إذا عندنا 1 2 3 interlignes. Concernant la deuxième question, recopie. إذا هنايا غادي نقلو la lettre A minuscule et ensuite on va écrire la lettre A majuscule. Concernant la lettre A minuscule كتكون عندنا هاد الشريطة هكذا. alors بالنسبة لا lettre A كنطلعوه غير واحد المربع صغير، لأن واحد لانتيغليني. alors نمشيو لا lettre A majuscule. هنايا كنطلعو 3 interlignes تالت ونديرو هاد العلامة. هنايا عندنا لو مو اكادير. اذا غنعاودو نكتبوها حتى هي، غنقلوها اكادير. هنا عندنا انيسة اي اريفي ا اصيلة. اذا انيسة وصلت الى مدينة اصيلة. اذا غنعاودو نكتبوها تحت منها. ضروري نحترموا معايير الحروف. il faut bien respecter les proportions des lettres. arriver à أصيلة. ننتقل الآن إلى الدرس الموالي برودكسيون دو ليكري. إذا على نفس الصفحة 47 reconstituer un texte descriptif. إذا أكتب نصا أو أركب نصا وصفيا. descriptif يعني وصفي، يصف، وصفي إذا يصف. La première question, mets les mots dans l'ordre et écris la phrase. إذا أضع الكلمات في الترتيب المناسب وأكتب الجملة. touristique سياحية، ville مدينة، une الصاورة مدينة الصاورة، et côtière. alors هنايا غادي نبداو الكلمة اللي مكتوبة بلا لتر ماجيسكول هي الصاورة. alors الصاورة مالها اي. اذا هنايا غادي نستخدموا لو فيرب اي، لو فيرب اتر. est une ville مدينة، est une ville عندنا بقات لينا كوتيير يعني ساحلية، توريستيك سياحية، وهنايا عندنا النقطة. الوغ غادي نسبقو كوتيير مدينة ساحلية، كوتيير توريستيك سياحية. هنا نورمالمون كانت ناقصانا واحد، تكون عندنا هنا واحد اي، نقدروا نزيدوا واحد اي. سي اون فيل كوتيير اي توريستيك، نقدروا نزيدوا اي افيك تي، ما داروهاش لينا هنا ولكن حنا نقدروا نزيدوها. اذا مدينة ساحلية وسياحية. La question 2 recouper les phrases dans l'ordre pour former un texte. إذا أنقل هذه الجمل بثلاثة في الترتيب المناسب لأشكل نصا. Dans cette jolie ville، في هذه المدينة الجميلة، les artisans exposent leurs marchandises devant les portes de leur boutique. إذا البائعون يعرضون سلعتهم أمام
أبواب المتاجر. Et les belles barques bleues des pêcheurs sont amarrées dans le port. إذا الألوان الزرقاء ديال الصيادة. الصويرة est une ville côtière. مدينة الصويرة هي مدينة ساحلية. Est-ce que tu connais الصويرة؟ هل تعرف مدينة الصويرة؟ إذا بالنسبة لهذه الجمل، الجملة الأولى هي الجملة الثالثة هي باش غنبداو. الصويرة est une belle côtière. Est-ce que tu connais الصويرة؟ La deuxième phrase، إذا هنا عندنا علامة استفهام. إذا dans cette jolie ville ولا il est belle. إذا هنايا عندنا المعنى ما كاينش، الوغ هنا غادي نتبعوها dans cette jolie ville، في هذه المدينة الجميلة. هنايا غادي نعرفوا بمدينة الصويرة. les artisans exposent leurs marchandises devant les portes de leur boutique. إذا هذه هي الجملة الثانية. et la troisième phrase هي et les belles barques bleues de pêcheurs sont amarrées dans le port. إذا بالنسبة لهذه إذا فوق الباب dans le port كتكون واحد العلامه ديال الصياده، كتكون على شكل رمح ولا سهم كيقادو يديكوريو بها الباب ديال البوتيك ديالهم. اذا هنايا لا تخوازيام فراز. بالنسبه لهذا السؤال غادي نقولوا الجمل في الترتيب المناسب للحصول على نص. لا يكفي ان نكتب 1 2 3، اذا ضروري غادي نكتبوهم هنا. نبداو بالصويره. Saouira est une ville côtière. Est une ville côtière. Est-ce que tu connais? إذا هل تعرف؟ Est-ce que tu connais Saouira? Est-ce que tu connais Saouira? Un point d'interrogation. dans كملوا عادي. إذا هنا الجملة الثانية dans cette jolie ville les artisans exposent leurs marchandises devant les portes de leur boutique. Il est belle barque bleue du pêcheur sont amarrés dans le port. C'est un texte qui décrit يصف la ville de Saouira, مدينة الصويرة.